ڳڻتيان ڇت ڪتائي جي ڪري، يار واندو ڪونه آهيان واٺڪائي جي ڪري. مغز ۾ ٽن ڳڻتيان ڇت ڪتائي جي ڪري، يار واندو ڪونه آهيان واندڪائي جي ڪري ۽ هر ڏهاڙو ايڪتا ۽ هر گهڙي قربن ڀري. هر ڏهاڙو ايڪتا ۽ هر گهڙي قربن ڀري، قرب وڌندو ٿو رهي يار وائي فائي جي ڪري ۽. ڇو چٻي ٻوٿي ڪيون ۽ ڇو ڀلا چٻرا ڪڍون. ڇو چٻي ٻوٿي ڪيون ۽ ڇو ڀلا چٻرا ڪڍون. ڇو وڙهون ڏس پاڻ ۾ يار ڌوڙ ڇائي جي ڪري ۽. مون چيو اي ملنگ بابا دعا ڪر مائي ٺهي. مون چيو اي ملنگ بابا دعا ڪر مائي ٺهي. هن چيو ٿيو هان ملنگڙو مان به مائي جي ڪري. مون چيو اي ملنگ بابا دعا ڪر مائي ٺهي. هن چيو ٿيو هان ملنگڙو مان به مائي جي ڪري ۽ عرض ڪيو اٿم ته. ويس سائو، وار وکريل ۽ سندس پيليون اکيون. ويس سائو، وار وکريل ۽ سندس پيليون اکيون. هو سرهين جو گل لڳي پئي مون کي سائي جي ڪري. عرض ڪيو اٿم ته اڄ گيٽ تي ڪتو ويٺو آ ديدار جو آخر ڇا ٿيندو. اڄ گيٽ تي ڪتو ويٺو آ ديدار جو آخر ڇا ٿيندو. جي هيل به هن جو پيء نه مئو پو پيار جو آخر ڇا ٿيندو. ۽ چرچي کان چڙهي ويو آهي قصو بس پاڻ ڪونه. اڄ گيٽ تي ڪتو ويٺو آ ديدار جو آخر ڇا ٿيندو. جي هيل به هن جو پيء نه مئو پو پيار جو آخر ڇا ٿيندو. ۽ چرچي کان چڙهي ويو آهي قصو بس پاڻ ڪڻو ئي ڪڍنداسين. بيمار ته پورو گهر آهي انار جو آخر ڇا ٿيندو. ۽ ڪلهه کان مون لئه قيامت آ ٻئي هٿ رڳو ان پٽڪي ۾. ڪلهه کان مون لئه قيامت آ، ٻئي هٿ رڳو ان پٽڪي ۾، جي هيء نڇن جو حال رهيو، دستار جو آخر ڇا ٿيندو؟ ۽ ڪو بوٽ کڻي ويو مسجد مان، پرواهه نه هئي مان آيس پئي. ڪو بوٽ کڻي ويو مسجد مان، پرواهه نه هئي مان آيس پئي. اڳٺ ٽٽي پيو رستي تي، شلوار جو آخر ڇا ٿيندو؟ اڳٺ ٽٽي پيو رستي تي، شلوار جو آخر ڇا ٿيندو؟ ۽. افسوس ته ڏاڍو ٿيو ڏسندي جو ڄڃ سموري وائڙي آ. افسوس ته ڏاڍو ٿيو ڏسندي جو ڄڃ سموري وائڙي آ. هن گهوٽ جو ٻلو ٿي پوندو ان پار جو آخر ڇا ٿيندو. هن گهوٽ جو ٻلو ٿي پوندو هن پار جو آخر ڇا ٿيندو. سوڊان کان سانگهڙ تائين خبرون نسيم ڏسي ويو يڪساهي. سوڊان کان سانگهڙ تائين خبرون، نسيم ڏسي ويو يڪساهي، معصوم صحافي سوچن پيا اخبار جو آخر ڇا ٿيندو؟ حڪيم صاحب چيو دوا مان اوهان کي فائدو ضرور ٿيندو. حڪيم صاحب چيو دوا مان اوهان کي فائدو ضرور ٿيندو، يقين سان ٿو چوان ته هاڻي نه ساهه هوندو نه سور ٿيندو. حڪيم صاحب چيو دوا مان اوهان کي فائدو ضرور ٿيندو، يقين سان ٿو چوان ته هاڻي نه ساهه هوندو نه سور ٿيندو. شهر جي چونڪن تي بيهي بيهي نقاب پوشين کي خوب ڇيڙيو. شهر جي چونڪن تي بيهي بيهي نقاب پوشين کي خوب ڇيڙيو، جيڏا به سينڊل وڌيڪ لڳندا عشق ۾ ٿي عبور ٿيندو ۽ اکيون نموريون ۽ ڏند ڏاٽڙا اوهان جو نڪ آ نبات وانگر. اکيون نموريون ۽ ڏند ڏاٽڙا اوهان جو نڪ آ نبات وانگر. اڃا به ڪجهه ڪجهه ثنا ڪريان پر اوهان کي شايد غرور ٿيندو ۽ قسم سان ٻئي جو ٻچو ڇڏئي ڪو پلانگ ڳائي وڄائي وٺندس. قسم سڀي جو ٻچو ڇڏئي ڪو پلانگ ڳائي وڄائي وٺندس. هينئر ته گوڏن ۾ سور آ پر هي درد آخر ته دور ٿيندو. ۽ مڇر نڀاڳا پٽي سمورو سامان منهنجو سجائي ويا. مڇر نڀاڳا پٽي سمورو سامان منهنجو سجائي ويا هن. سنجهي کان بيٺي اسر ٿيو آ، ڪڏهن اوهان جو ظهور ٿيندو؟ جي کنيو آ ٺيڪو صنم ته ماڻهن جا لاهه ڪڍجن سٺي نموني، هو سيٺ هوندو ۽ سيٺ بو پيو نسيم هن جو مزور ٿيندو.